باز منتوار ہوں کہ تو کرونا ءِ حوالہ ءَ کستے اے جست کنگا ئے۔ کرونا ءِ حوالہ ءَ، منی جند ذاتی حوالہ ءَ چہ مرکزی سرکار ءَ، چہ صوبائی سرکار ءَ، چہ وتی عوام ءَ، چہ وتی وانندہیں طبقہ ءَ سک دلپروش ایں۔ پرچہ چشیں بلاہیں وبائے کپتا دنیا ءَ، لکھانی مردم کسیں آئی ءِ آماچ ایں، لکھانی مردم بیران بوتا، بلے مارا یدے مردمان ءَ کس ءَ را ہچ پرواہ نیستیں۔ او بازار پچاں، ادا کستے سودا اگہ یکے رو نشتگاں، وت ما وتا مجلساں، ڈاکٹر و سائنسداناں وتی دیم سیاہ کتا، انچو کوکارا یکے یکے ءَ کستے گوشاں سر نہ بنتیں۔ بدقسمتی انت، اگر من گوشیں دنیا ءَ مردماں را ہر عیب بگرا، بلے جاہل مبا۔ مردم انچو ماری کہ ما بہشت قوم، بہشت ہر حوالہ جاہلیں قومیاں۔ او اے جاہلانی واسطہ واجہ ہدا ءِ جند ایں، دگہ کستے ہچ سائنسی راہ و رہبند نی۔ پرچا کہ ادے وانندہ مردم کستے آ سائنس ءَ نہ منی، آ گوشی کرونا دروگے، گڑا نوں اے کستے ملکا یا اے قوم ءَ بلوچی ءَ گوشاں پساں کئے چارینیت۔ تو منی دزبندی ایں گوں مخلوق ءَ کہ اے سنجیدہ مسئلہ اے، ایشی ءَ را سنجیدگی ءَ مردم بزوری او ایشی ءَ گوما اجتماعی حوالہ ءَ مردم جنگ بکنتیں، مردم وتارا صفائی بکنتیں او ماسک لوگاں ہم ببندی، ڈنا ہم ببندی، غیر ضروری طور ءَ ڈنا ہم مروتیں، اگاں رو ماسک ببندی، کم از کم 6 فٹ ءِ فاصلہ ایر بکن۔ تو اے تدبیراں بکن، بلکیں کسے ما چیزے کناں، ناں تو مئے گورا گندے پیشا گوشتگی سہرک و گرمپک کپتگاں، مہلوک ءَ کسے شہر یلہ داتگ و کوہ ءَ شتگاں نا۔ خدا مکن، خدا مکن، ادا اے پیما پینڈمک کہ بہ بی نا، مات پہ چکا و چک پہ پتا نہ کپی کو۔ منی دعا انت گوں مہلوک ءَ دستبندی انت کہ ما شما وتارا اے عذابا بہ بچینن ءُ اے بلاہیں عذابے۔ دومی گپ اش انت ات کہ من چو زیادہ گپ نہ جیں، ہرچی کہ من کتا کیچ ءِ مردمے زاناں، بلوچستان ءِ مردمے زاناں، پاکستان ءِ مردمے زاناں، بلے من لہتیں چیزاں منا منی پارٹی ءِ سنگتانا سک وشی بی، بلے ما اوٹا کپتگاں، ما چون اوٹا کپتگاں، آئی ءَ ما شر زاناں، بلے من سک وشی بی کہ ما یونیورسٹیاں گندیں، میڈیکل کالجاں گندیں، تربت ءِ شہرا گندیں، اے اسکولانی توکا کہ ہما سہولت بوتگاں، عطا شاد ڈگری کالج ءَ، گرلز کالج ءَ مردم گندی، چو مردم ءَ را گوشے کہ مردم ءَ را کمکے چو اطمینانی بی کہ ما وتی بلوچاں گوشاں کہ ما نیشنل پارٹی ءَ وتی توم سورگ ءَ نہ چنڈتا، ضرور کسے یونیورسٹی و میڈیکل کالج یا روچے پہ مئے قوم ءِ واسطہ یا بلاہیں کسے آسودگی و ایمنی کارنت۔ منتوار۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔